الله أكبر. وحقادك إرفادي علادي بابا خويا أنا وحان أباهن وحان أباهن هاي نور شايدو الحمد لله إلهي بأن تنسو قاتي الحمد لله وأنا قاعد أبقى شدان هاي وحان هو يدوني وقل يا لباتن يكوبان مريا وقلاتن يكو سنجر إلهي وعاف ما تكسي واقرت هويا بل أباهن هاي لبحالة لبحالة كل الاستدي أن هاي استأري بيجا تبي أشل استأري أكجبي أشل أبي وتبي هي وان هو يوبا أنا هي هوي وحكلون هو يوبا أنا هوي وقانو عانو عانو وقانو يوان صورتان وكديران صح عد وحكسي سو هوي تكيج بقول تري يا مررك قاركود على شعيا كهوري سو وحكله ريسا دولد وحنا ما شاء الله إيه labaatan milyan maanta dhan ee wadankeena waa wadan bakare ah oo dhaqaale haysto oo nolol haysto ee dad famila ayaa wuxuu rabaa inuu ku noolaado nolosha mid ugu sareeyso dadka kalena inay baabaan ee nabi maxamed wuxuu dhahay sallallahu alayhi wasallam hadaan noqon karin xakam haakim cadaalad ah oo dadka wada samayn hadaan noqonaynin aqir xisaaba ku taalo hadaa fiiris rag muslimiinta isna Soomaali bis rag muslimiinta adalad inay ku dhaqaan umada marabaan xakamta muslimiinta inay adalad dadku ku dhaqaan marabaan markasta waxa raba calooshiisa wuxuu dhalay iyo wixii la dhashay inay dhargaan dadka kale noo baabo islaantan amal maanta di Soomaaliya ceelasha la sheegay loo qodilay dadkan la shaqaaleysii lahay islaantan amal qof ayaa gurigeeda ku haysan lahayd oo cunsii lahayd cunto oo hooyo ka dhigaleed 100 sano jirta owladeedu way dhamaatay dadkeedu wuu dhamaaday labo xatee maanta dooratay labada xatee dooratay kulaysatadina arigaa ka jabiyay waxay caanana ay ka dhigatan u baahan tahay maanta dawadankeena wadan toosan ahaalay aniga amala iska isla aniga hada qurba joogo marka bal fiidiyogan fiirsada calool hur Soomaali waa laga qaaday dhageyso diinta islaamka waxa loo keenay in la istulminin dulmigeen uu batay rafaadkeen uu batay adiga fiirsa islaantan adoo fiidiyogayga ku soo gaartay YouTube-keyga tag adigoo raali ah hoos ayaa ka helaysa aan hadda ka badi YouTube kayga ayaa wixiga soo dhigana TikTok ku waa ka yaraana inaan ka yarada ayaa isku daya waxa aan YouTube ka soo gashto inoo YouTube ka wax badan oo ii furan yahay inaan soo toso u tiro inaan si toso aan wax ugu qabto waaye walaalahay islaantaas ayaan ku dhameystira hooyadaas macaan aan alxamdulillaah qofti wax si kartan ha caawiso xakamta muslimiinta markaan ku dhahdaa doktor muslim ah markuu jiro si cadaalada midka kugu hargar baxa waa mid ilaahay u gargaaray alxamdulillaah ala kulli hal alxamdulillaah ala kulli hal hooyadaas ilaahay cumri dheer siiyo Allah way ka sheeyay dadka way dhinteen waxa sheeyay go sheeyay sunnigaad ayay ma soo naftadu الحمد لله صح. لكن انا اذان دون كسو كالمي اول كلي دون كسو كالمي ان الله وحان تدون هو يشيل كاينه يسو توكتا شيلين كاينه وعانا كو قدت كان اي هلب كان بين كان هي موت موت الله وهي وهي عسنيسا قف بشك ورقبو وعان هيد هلب ير او لو توما اي كو عنتو وا هوي مانتا اوبد ا او نولين عنيغي اوو دنبيه دوان ايو كدنتي وونا كفوغاسا سي تahay وا 121 سنه جير مقبول اي تahay دعاديده ا دو قلبي فيعان وذاده
أفر إلوا تكسع ما أركتي سلاذها إي ذكر إلهي أفكو كويسو إن شاء الله تعالى هوين العاوية وحدي قلسو حريري كتان لمبركة إبر لحال تضبو سقال سقال إبر سدح إبر سدح هويو إن شاء الله تعالى وحنكور هذين دونا قف بشكا ورقبو وعانا هاق إي مشاريد هذا إي ما أركتي أنا وحن ينكو كامل ها هويو إنا العذو من أيدي صار آمين هذا العذو ينكو قشا هاي ما شاء الله ما شاء الله إلهي عدو هذه كين نسابة تريد هاي غير الله كسية هاي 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 محن ما أنت عانو وتشتا عانو فاشين در هاي وقوة ذا ما أنت يا هاي وقوة ذا ندعي إن شاء الله هاي هاي ما أنت واي غير هذه كين إلهي كسية عانا هاجي يا عانا بورا هاجي يا راشين كاجي يا أرد بحاجي واي هاي يا هاي هذا هو يوم أدمي وحسابي حرف كمان أمين كرام تنالك فرحة تنالك فرحة إن شاء الله أكنا باقي الله يدين كريم آمين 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 هاي هو يوم ساك واحد نسومه والله ما شاء الله يدو دب وكد نسيني هاي عدر يا سنة سنين يا ساك كفرحيني غير الله وكسي هذيك الهوية خوية هاهوية ما كانوا لبيدين كسوحا والله إن هذا بياكي مانس يا إلهي يو يا إلهي يو أمتا أقرقار يا إلهي يو أمتا ربي أقرقار يا إلهي يو أمتا أقرقار يا رب هذا عسيس رحمن وعرك التاغي إلهي يا أمتان ربي وقرقار إلهي يا ربي أنا أنا عافي ماذا نسي إلهي عمر ريرنا نسي إلهي عبادة في عنا نسي إلهي أولاد بحر نوغدك إلهي الباب ذا الجنة ذا نوفر يا ربي ولا لهي تيك توب كيغا أيام فيديو وانكسك قلنا دا فيديو وانا سودة ميستر بالله وغا إلا دماتك يوتيوب كيغا كسو فيرسو وحنا هايجي اللو بين لاين وجنكو كليو لايك اسكرابك ايسار ولاشي ولالكي السلام عليكم ورحمة الله وبركاته.